اللہ سئیاں، اڄ کیا ہے، اڄ تاں کوئی روزی نہیں پئی بݨدی، کوئی شے نہیں پئی اڄ۔ کیا کراں؟ ایویں کرینے ہیں۔ او، چلو بھا لا، اے بوتلاں موتلاں چا وینے ہیں، کوئی سگریٹ تاں بݨدن۔ اڄ تاں خود کئی شے کائنی، مر ڳیوسے، برباد تھی ڳیوسے۔ اے بوتلاں شوتلاں چھوڑ وینے ہیں، ٹیٹو والا پہ اللہ مالک ہے۔ اے چا تے نکلدے، بچوں تے دیکھ ہی گھنے۔ اے لڳے ہوئے کھڑے۔ چلو اللہ پہ اللہ ہی مالک، اے بوتلاں ہی ٹھیک ہے۔ لڳدی ستی پئی ہے، موبائل ویچ کے ایہو نہ چا ݙیواں۔ والا بندہ ہے، بہت کر۔ ویچ تے سارے نشے وی ٹائٹ، اساں وی ٹھیک۔ او اچھا، اے فوٹو وی امیرے دا لڳا ہویا ہے، فون ہی امیرے توں کریندی ہوسی۔ ایں ونڄ تے پچھداں میں جو کیا ہے۔ خود میں ایں کرینا، بس، او کال کرینا میں۔ چپ، ہک۔ ہیلو۔ جی ہیلو۔ امیر بخش ہے؟ جی ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ تیری آواز کوں کیا ہے؟ اڄ وصل کھادم تے آواز خراب تھی ڳئی۔ کیوں؟ وصل جو کھادم۔ چوکھے کھادے وی؟ بھائی میں ہک ݙو کھادم تے ڳلا خراب تھی ڳیا۔ اچھا۔ کوئی پیسے تاں بھیج، لوڑ 2000 روپیہ۔ اچھا، ایمرجنسی ہے؟ جی ہاں۔ چلو میں ہݨے بھیجینا۔ جلدی بھیج، جلدی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں سئیں۔ جی سئیں۔ لالا، اے ݙیکھو ہاں، 2000 موبائل اچ آیا کھڑے؟ بالکل آیا کھڑے۔ اچھا۔ جی ہاں۔ میکوں ݙکھاؤ۔ ہیلو، خیر ہے؟ اٹھو، کیا ہے؟ سیدھا کرو۔ کیا تھی ڳئے؟ طبیعت خراب ہے میری۔ کیوں؟ بخار آیا۔ ہاں، دوائی نہیں گھدی؟ کیوں؟ پیسے آپ کو بلکہ بھیجو۔ پیسے تاں میں 2000 بھیجے موبائل تے۔ ݙکھاؤ آ موبائل۔ موبائل ہی کدھر گیا پتہ نہیں۔ موبائل ادھر رکھا تھا۔ موبائل کدھر گیا؟ تیکوں پتہ؟ میں تو سوں ڳئی تھی، طبیعت خراب تھی۔